سردار صاحب، کرمانی صاحب، سردار کرمانی صاحب آ ڳئے جی۔ درشک صاحب، درشک صاحب۔ آؤ سر، آؤ، آؤ سئیں۔ آؤ سئیں، سردار صاحب۔ کیڑھی ٹک ٹاک آئی وا، کیڑھی ٹک ٹاک تے چڑھے پئے؟ میری ہلتا ہے۔ نہ، نہ، او بھی۔ السلام علیکم دوستو، میں ہوں یوٹیوب چینل راجن پور منڈا۔ آج آپ کو دکھا رہے ہیں لنڈا بازار دکھا رہے ہیں، راشد روڈ کے اوپر آیا ہوا ہے بازار کے لیے۔ تو اور آج وہ دکھا رہے ہیں، یہ دیکھو کیسے پایا۔ ہاں امجد، اوکے ہے؟ بھلا کتنے روپے دی ہے؟ اے گودا نیتی ٻہوں مہانگی ہے نے۔ اچھا۔ 30 روپے دی۔ اچھا۔ ہاں، 30 روپے دی ݙتی ہے نے۔ اے گودا 5 روپے دی کتنی گھنی؟ 5 روپے دی کتنی گھنی؟ 30 روپے دی۔ 100 روپے دی سیل ہے۔ جیڑھی شے گھنو 100 100 روپے دی۔ ایویں نا سئیں؟ ہاں، سئیں، بالکل۔ 100 روپے دی۔ میل نہیں ملدا، لیکن 100 روپے دے ݙیندے ودن لوک۔ یار، ݙیندے ودن۔ اے ݙیکھو سئیں۔ نویں نویں جرسیاں تے ٹوزر وغیرہ تے ماحول وغیرہ وی آئی پی۔ تے اساں آپ کیتی اے غریب دی پینٹ ہک پئی ویندے، اوئے، چوری کیݙے کیتی ویندی؟ چیک کریے، پینٹ پئی ویندی۔ چوری کیݙے کیتی ویندی یار پینٹ؟ پیسے ݙے نا بتا۔ اچھا، اچھا۔ اچھا، ایں چیک کراݨا ویندے بی بی۔ چیک کرو کہ ہوا لڳدی ہے، نہیں لڳدی۔ یار، مزدور بندہ، پیسے ݙے یار۔ ہوا تو چیک ݙے یار۔ جاتی ہے یار۔ ٹھڈ نہ لڳی تاں۔ ٹھڈ نہ لڳی تاں تہاݙی، لڳی تاں میݙی۔ یہ کیا کام ہے یار، مزدور بندہ؟ اے کی آہدی؟ ہیلو، ٹھڈ لڳی تاں آہدی میݙی، نہ لڳی تاں تہاݙی، اے کیا کی ہے پوائنٹ ہے؟ ٹھڈ لڳی تاں عنایت دی، نہ لڳی تاں میݙی۔ چیک تاں کرو۔ نہ لڳی تاں بھلا کھچے۔ بھلا 30 روپے بیعانہ ݙتی ونڄ ہݨ۔ نہ، ہے 30 دی بیعانہ کیوں؟ نہ کری یار۔ اے گودا چوری چاہیے، چیک کرو۔ روڈ ماری آواں۔ ٻیا استاد ٹھیک ہے، فٹ ہے؟ اللہ دی رحمت، دعا بہترین۔ کیا سیل میل لئی ودی؟ سیل ہے۔ اے ہاں۔ کجھ بچا چھتا تھئے کیا نہ تیݙی بھئی؟ اچھا، ماشاءاللہ۔ اے وچ رکشہ وک ونڄے تاں روزی چنڳی بچ ویسے، ہاں۔ اے رکشہ سمیت کے علاوہ وک ونڄے، سامان وک ونڄے، لنڈا۔ یا۔ پھر اے گودا آزاد شہید روڈ دے اُتے چوک تے آئے کھڑن ساݙی دکان دے نال، تے 100 روپے سیل ہی کھڑن، ٻئے وی نال لنڈے والے کھڑے نے۔ بازار لڳی پئی، یکا لنڈا بازار ہے اتھاں آزاد شہید روڈ دے اُتے۔ کوئی جُتیاں ہن، کوئی ٹوپیاں ہن، اوہی لنڈے دیاں 20 روپے یا 30 روپے یا اوہی لنڈے ہی ملدیاں پن۔ او سامݨے رکشے دے پچھوں کھڑے وے۔ اے تہاکوں ݙکھا ݙیسوں، رکشہ ہٹسے ولا تہاکوں ݙکھا ݙیسوں۔ شادی ہے، شادی کی تو شادی ہے۔ ہاں بھائی جان، اے شادی وی ہے، جوان برات ویندی پئی ہے۔ پہلے پرناوݨ ڳئے، ہݨ ولا پرناوݨ ویندے پئے۔ پتہ نہیں کیا وجہ ہے، گھوٹ رس ڳئے، پتہ کیا ہے۔ انہاں دی ویڈیو کینی ہوندی پئی؟ اے استاد دے ݙیکھو محفل وغیرہ، ٹائٹ ماحول ہے۔ پر توں ہی گھن اللہ دا بندہ، کیا ہی؟ اے ݙیکھدے رو دے دے یہ ویڈیو۔ کیا ݙیکھدا رہندی بھائی؟ اے کیا ݙیہدا پئے؟ جرسی اللہ دا بندہ، پتر واسطے گھندی، اپݨے واسطے گھندی؟ اپݨے واسطے۔ اے تیکوں آویسی اللہ دا واسطہ ہی، پتر تیرے کوں آمسے۔ ہاں؟ کیوں نہیں گھندا؟ پائے، پائے، پائے۔ گرم، گرم جرسی پا۔ ہائے، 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 ہائے۔ اوندے تے کیا کچھ نہیں، اپݨے تے کچھ، کچھ، اپݨے تے کچھ۔ بھئی پوری آندی ہے یا کائنی آندی؟ ساݙے میل تے نہیں آندی، ہاں جی۔ اے جیڑھا تیݙا لمبا قد ہے، پچھے کنے چین والے کوں آکھݨا کپو سے ہی پیمائش تے پڑھو۔ ایڈوانس۔ ایݙے ݙیکھ، او گولے، او تیݙے پیمائش دی، ایݙے ݙیکھ۔ 100 روپے دی پا، 100 روپے دی پا۔ 100 روپے دی، واہ، کچھ کائنی، واہ، 100 روپیہ۔ اللہ دا بندہ ہی تے 200 روپے دی چاہ۔ ہاں، 100 روپیہ۔ 100 پائے نا، 100 روپیہ۔ ہاں۔ ݙردو اللہ دا بندہ۔ اے ݙیکھ، اساں خود آپ مفت پئی کھڑوں۔ پیسے ݙیو نا، تساں مفت پیسے ݙیسوں یار۔ اساں تاں چیک کرݨ واسطے، اساں چیک کرݨ واسطے۔ ہک رکشے والا چا کے چاوے ݙیو غریب۔ نہ، نہ، اساں ݙے ݙیسوں۔ اساں تاں ایویں صرف پاتے سی بھی آندی ہے یا کائنی آندی۔ کیویں گودا؟ ایویں نا سی؟ چیک کرݨ دے پئے نا۔ حالی تک نہیں۔ توں انہاں نال ہی؟ او ݙیکھو غریب رو۔ انہاں نال ہی؟ واہ جی واہ۔ اجاڑی والی یا مال کٹھے ہو بھائی وارا؟ کٹھے ہو؟ اے ہاں۔ اے کنوں والا ویندا پئے سی، مالٹے کنوں سی، مالٹے۔ 100 روپے کلو، واہ واہ، کیا بات ہے یار تیری۔ ݙے گودا گھندے ودن کیا نے، ݙیہدا پیا جی۔ جرسی ڳول لے یار چاچے کوں، جرسی ڳول لے۔ چنڳی ڳول لے، جیڑھی کیا نے سردی نہ لڳے۔ اینجھی ہووے۔ اے تاں بوچھݨ ہے۔ اے لیڈیز بوچھݨ ہے۔ خیر استاد، نندر پوری رات کائنی تھی کیا؟ کیوں؟ آیا، ساری رات ڳݨدا رہ ڳئی بھئی چوکھے بچے پن مال، ہاں۔ اللہ کریسے وک ویسے، اللہ دے کرم حکم نال۔ بہترین مال، اللہ کریسے وک ویسن۔ بس انہاں دے۔ ہاں، انشاءاللہ۔ دعا تاں اللہ پاک دی ݙے، شفا ݙیوے اللہ پاک۔ اساں آپ ہی ٻیٹھے سے تے اللہ پاک کرم کریسے۔ آؤ یار، آؤ، آؤ، 100 روپے دا صرف داݨا ہے، 100 روپے دا داݨا ہے۔ 100 روپے کیا چیز ہے؟ اے میرا استاد۔ مݙی لبھ ویسے، مݙی لبھ ویسے۔ آؤ استاد جی، کیا حال ہے تہاݙا؟ ݙیو حال، 100 روپے دی۔ اللہ دا بندہ، 100 روپے دی کئی شے ملدی ہے اڄ کل؟ پیکج ہے 100 روپیہ، ݙیکھ۔ صحیح ہے، اپݨے ٻالیں واسطے، پتریں واسطے گھدی ونڄو۔ اپݨے پتر واسطے گھدی ونڄو، استاد صاحب۔ ہاں بھائی۔ رکشے والا دا، رکشے والا۔ استاد اپݨے پتر واسطے گھدی ونڄ گودا۔ مہربانی کر۔ آؤ سوہݨیا، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ گھنݨ آ ڳیا لنڈا۔ گھنو یار، گھنو یار۔ اے گودا رش لڳ ڳئے، صرف 100 روپے دے ناں تے رش لڳ ڳئے۔ ساجی دے یار۔ اے ݙیکھو، ساجی جا بھائی کوں کھلا ہے۔ ہاں۔ اللہ دا بھائی کھول کے دے۔ خالی پائے۔ ہاں، لا دے بھائی، لا دے بھائی، نہ کر۔ بھائی، نہ کر، لا دے، لا۔ شلوار ہے کیا ریٹ ہے ساجی؟ شلوار ہے۔ نہیں، شلوار نہیں۔ یہ لائیو کیا چلدا پیا؟ کیا نہ کر۔ ہاں، والا ٹھیک ہے، والا بݨے سے، ساجی، والا بݨے سے۔ ایڈیٹنگ کرے۔ لائیو چلدا پیا تے ضرور۔ ہائے، ہائے۔ نہ، یہ والا کٹائی کرے نا، ساجی جی۔ چبل ہے راجن پور منڈا۔ راجن پور منڈا۔ یار، یہ کیا ہے مسئلہ؟ تے کہیں نہیں، نظر تک نہیں۔ یار، ہݨ توں کیا ݙکھیندا کھڑیں سب اے ݙکھا۔ میں اے پینٹ ݙکھیندا کھڑاں۔ پینٹ نہ، اے کونج ٻدھیندا پیا۔ کونج ٻدھیندا پیا، کونج ٻدھیندا پیا۔ ٻدھی پئی ہے۔ استاد جی، گھندو کوئی نہ، استاد جی۔ گودا کوں ساݙو۔ گودا کھڑے ڳئے ہوئے۔ جی وے جی، استاد گھن گھدے نے، ہاں؟ گھدے نے؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھنسن، گھنسن۔ ہاں، ہاں، ہاں۔ اب وکر گھنسے بھائی۔ گھنسو سہی۔ اساں تاں خود وی ݙیوݨ والے ہوں۔ گھن گھنسو تاں کوئی مسئلہ کائنی۔ او ٹھیلے جو کرے۔ اوہی وک ویسن۔ پہلے جیڑھا نا حقوق خالی کرنے والا۔ ہاں، ٹھیک ہے، کوئی مسئلہ۔ اوکے سر، اوکے۔ فوکس کر، فوکس۔ ٹوپی ݙاڈھی ماریں گودا، ہاں۔ اپݨی ہے۔ اچھا۔ اچھا، اے تاں لنڈے دی ٹوپی ہے یار، لنڈے دی۔ بس سر، اپݨی ہے۔ اچھا، اپݨی ہے تہاݙی۔ چلو ٹھیک ہے جی۔ آؤ ساجی، کیݙے ول ڳئیں؟ استاد وݙو۔ او ساجی۔ کہیں نہیں ٻیٹھے تا۔ اساں او نہیں بڑے چاچا، او ݙنا عام صحیح نا۔ محسوس کر ونڄے پر بھلا۔ عام صحیح نا۔ تیکوں پتہ نہیں، نہیں بھریندا پیا بھلا۔ او آکھے، اے کیا کریندا کھڑی بھلا؟ تلے والا کہیں نہیں پیا کوئی۔ او نہیں رکیندے، او اتنا نہیں رکیندے۔ ایہو تاں میں کوں لینا کھڑا استاد۔ باہر دی ہے۔ چوکھے چوکھے ݙانگ رکھی تھی۔ سستا پیکج ہے، سستا پیکج ہے استاد۔ 100 روپے دی ہے۔ صرف ہے 100 روپے دی۔ 500 ݙانگ۔ تو سیب لا کے دیکھ میرا۔ سیب نہیں ہوتا۔ بھاویں نہ گھنن، دل تے رہے۔ ݙیکھو کھڑے، کوئی مسئلہ کائنی دا، صرف ہاں۔ رش لڳا سی۔ فوکس کرو صرف۔ 100 روپے استاد، 100 روپے۔ ہی موبائل دے اتے۔ اوکے جی۔ روٹی کھاندے ٻیٹھے۔ اوکے، ودے ہاسے اساں۔ ݙے حال استاد، شادی ٹائٹ ہے۔ دولہا صاحب پتہ کتھاں ودے؟ واہ مولا، مولا، آ بھیا تیرے واسطے کھڑوں، آ مولا، آ، آ، آ مولا، آ بھیا۔ مولا بھیا۔ وے حبیب، وے حبیب، تیرے واسطے جو سیل نہیں کھڑوں، آ بھیا۔ سردار صاحب، کرمانی صاحب، سردار کرمانی صاحب آ ڳئے سی۔ درشک صاحب، درشک صاحب۔ آؤ سر، آؤ، آؤ سئیں۔ آؤ سئیں، سردار صاحب۔ کیڑھی ٹک ٹاک I وا، کیڑھی ٹک ٹاک تے چڑھے پئے؟ میری ہیلتھ ہے۔ نہ، نہ، او بھی۔ جٹی پلس۔ جٹی پلس تے لڳسی۔ سئیں، آؤ سئیں، آؤ، آؤ۔ اچھا، اچھا، سئیں، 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 سئیں۔ سردار صاحب، کتھاں ویندے پئے؟ ادھر آؤ سردار صاحب۔ اوکے، کتھاں ویندے پئے؟ شادی والے نوں پچھو نا والا۔ ہاں، اچھا، اچھا، کتھاں ویندے؟ پچھو نا۔ اچھا۔ جیتا کانڈا یا پتر دا کانڈا ہے؟ ساکوں ݙوئی ہے۔ ݙوئی ہے۔ ہاں۔ ݙیکھ گن کرمانی صاحب، بلا بےعزتی نہ کرواویں۔ بےعزتی نہ کرواویں اپݨی۔ ویلی۔ ایویں ہوندے یار۔ آؤ یار، کتھے وے کہنا یار؟ سودا مریندا پیا، 10 سودا مریندا پیا۔ ادو میں رکھ ڳئی ہاں۔ ہاں، 100 روپے کنوں شروع کر ݙے۔ آمدنی۔ پیسے ݙتی ڳئے نا؟ نہ یار، اساں ہݨ بانسیں دا پچھ، تپلیں دا پچھ۔ حکم کر ادا۔ ہاں، تے ٻیا ہی میں کتھوں رکھی کھڑا۔ 1000 دی۔ متاں یارا نصیب نصیب رنگ لڳا ونڄے۔ اے تاں نصیب دی ڳالھ۔ نصیب کیا نے متاں رنگ لڳا ونڄے۔ تساں بھراویں دی سپورٹ ہووے تے کیا تھی سڳدے ساکوں؟ کجھ نہیں تھیندا۔ 100 روپے سیر، 100 روپے سیر۔ اے حال۔ گرم ہے، آ تیری خیر۔ اچھا، یہ چس۔ یا ٹھیک ہو، فٹ ہو۔ ہݨ 100 روپے گھٹ حق بݨدے۔ میں کہنے کوئی جرسی ݙیو یار۔ یار جرسی گھندی ہوئے۔ ملنگ۔ ادا، اے ملنگ ہے، ملنگ دا خیال کریں۔ اے لائٹ مارا۔ اے کچھا ݙیکھ، کچھا پورا ہے۔ ملنگ کوئی نہ کر، ملنگ بندہ اچھا ہے۔ ملنگ واسطے یار، او جیڑھی گولی کھڑاوے نا۔ اے گھنے ہے، اے۔ اوے پا کالی جرسی۔ تلوں پاویں، تلوں۔ ملنگ صاحب، جیڑھا دل کریسے میں ݙے ݙیساں بقایا بس۔ ہاں، ٹھر ویندے جن۔ منڈی دے جوان، سبزی چاوݨ۔ ہاں۔ میں ݙے ݙیساں بس۔ گھن توں گھن۔ پسند کر تے۔ گھن پسند تاں کر توں۔ پسند کر۔ ہاں؟ ہتھ دے پیسے کائے نہیں ݙیکھ۔ یار میں تے گھنا ݙینا تیکوں بس۔ پرویز گھنا، گھن۔ توں پا۔ توں راضی تھی، مسئلہ کائے نہیں۔ ہاں۔ ملنگ بندہ ہی۔ چلو دعا ملنگیں دی جھلوں پئے۔ اوہا ڈھگ ڳئے۔ ہاں بھائی، وطن دا دی جرسی۔ ملنگ کوں پواؤ یار، ملنگ کوں پواؤ۔ پوا یار، پوا ملنگ کوں پوا۔ فوکس کر ملنگ کوں۔ ہیڈ فون چھا پکڑا کو۔ پا تاں صحیح ہے۔ اے ݙے ݙے، کتنا سوہݨی ہے۔ پوری ہے۔ پا والا پوری ہے۔ کہیں پے نا ملنگ۔ میں پاتی جگہ ڳئے، ہک، ݙو، اے ترے، پنج، چھی کیوں جا پاتی ہے، تو میکوں زیادہ ٹھڈ میکوں ہے۔ ݙکدا یار، اے ݙے، ڳالھ سُݨ، اے ݙکدا زیادہ ہے۔ باقی ٻئے مسئلے ڈھیر ہیں۔ ٻئے مسئلے؟ ہاں۔ انہیں کوں چھوڑ ݙیو۔ ہاں۔ انہیں کوں گھر سما تے آیا کرو مسئلیں کوں۔ او مسئلے سارے اے استاد، مسئلیں کوں گھر سما تے آیا کرو۔ مسئلے پورے تھئے پئے۔ ݙکݨی نہ کیتا کرو۔ ولا ݙے جی مٹھائی کھاواں۔ ہاں۔ چاچا ہݨ پہلوان کہنی کیا خان؟ ہاں، بہترین ہے، وی آئی پی ہے۔ یار، وݙا کچا کوئی نہیں، وݙا پجامہ۔ وݙا پجامہ ݙیو یار۔ انہاں ٻال ڄایا کائنی، پہلے جرسیاں ڳولݨ پئے ڳئی، ٻال ڄاوی۔ ٻال ہی تھی ویسی۔ ہائے ہائے۔ ہݨ کتے ڳول تے رکھاں وقتی۔ ہاں، ہاں۔ Very good, very good. میں ڄاݨدا سی۔ ہک نال ہک فری گھنوسے۔ ہاں۔ حالی آ ٻیٹھ مریندے۔ کٹی واسطے ڳول ݙیو۔ وائے، کٹی واسطے۔ کٹی بھرا اس لے یار۔ کٹی یار، میں ہݨ تے کتے ڳولے رکھاں۔ ہائے، ہائے۔ اے کٹی واسطے۔ تیری۔ واسطے منجھلا ڳولے یار۔ او آدھا بھی ہووے ٹوپی والی۔ اے، منجھلا نہیں ڳولݨا، ہݨ ہوندی شادی تھیوݨ والی ہے۔ کٹی صاحب دی۔ ہاں؟ ہاں، آئی ٹمکے نے، انہاں کوں اکھ مار تے ٹمکا تے پھسا ہے۔ کیویں بھائی مریندے اکھ؟ چھکا مریندی۔ چھکا مریندے، کیویں پھسا ہے انہاں کوں کڑی؟ کیویں؟ پکی ڳالھ ہے۔ بڑا پھسا ہے، ہاں، کڑی پھسائی ہے نا۔ جامے پاواں۔